صباح الخير عليكم البنات. J'espère que vous allez bien. Yo, machallah, je vais vous présenter du pain baguette, mais d'une autre façon. Une recette qui est très très simple. Une recette vraiment وصفة vraiment سهلة. Donc, نبداو بسم الله. Alors, pour l'instant, عندنا 4 verres de farine, كيسان تاع الفرينة. عندنا زوج كيسان تاع مدافي, mais ça dépend le مدافي. Le fait que نقدروا نستعملوا قل نقدروا نستعملوا plus. Ça dépend de la farine. Si elle absorbe beaucoup d'eau ou non. مانيناش عندنا الزيت. alors الزيت عندنا قص 4 مغارف. عندنا الملح, عندنا مغرف كبيره تاع خميره الخبز, ومغرف كبيره تاع السكر. سي ميلونج لهنايا. ولو سكري تاع هذا الخبز هو الخل, لو فينيغر. هذا هو لو سكري تاع الخل تاع هذا الخبز بلوتو. alors نقولوا بسم الله. on commence d'abord la farine. هذه تانيك. deuxième, troisième. c'est un pas très facile. مانيش حابه نديرو بالبيترا parce que كاين les mains dans le pétrin, donc je préfère à la main, c'est plus facile. Qu'est-ce que je fais maintenant? لهنايا je mets الخميره والسكر. je mélange le tout. voilà. ندير هكذا باش تشوفوا. voilà. je rajoute le sel. pardon pour l'image. je mets نجيب دقيقة une cuillère. نجيب معايا الزيت, ندير 3 bonnes cuillères تاع الزيت. 1 2 et 3. لهنايا واش ندير بيديا maintenant. alors je fais ça. وندخل هذاك الزيت في لا فارين. et je commence avec le premier verre. نشمخ العجينه تاعي parce que tout ça لازم تكون عندنا العجينه تاعنا لازم تكون فريمون مول باش يجينا دائما الخبز خفيف. لهنايا جو راجوت بس une cuillère تاع الخل. et je commence à mélanger. نلم العجينه تاعي. انا كملت الكاس, mais نزيد الكاس finalement. هذا جو هذه لا فارين تشدلي. نشكو هذه لا فارين راح تشدلي بس كاس ونص. نزيد الشمخ. فوالا. الوغ البنات لهنايا فينالمون ما نزيدلهاش الماء. شوفوا واش استعملت كاس ونص. بدلت لا بوزيسيون تاع الكاميرا باش نبان لكم خير. qu'est-ce que je fais ici? eh ben je ramasse la farine تاعي هاي هنا. ونبدا نعجنها au moins 5 minutes de cette façon. alors là je rajoute un peu de farine. voilà باش تعجني مليح.
هايلك العجينه تاعي بعد ما عجنتها. هنا كاسكو شفي نحطها تخمر. الوغ نحطها في الريسيبيون تاعي. Je la laisse ici. Je mets juste un peu de farine. Alors هنايا نغطي le film تاعي. La pâte plutôt la pâte نغطيها. J'ouvre ça. باش نخليها تخمر. ما تنساوش لاستيس اللي عطيتها لكم. باش ما تجيناش هذيك l'odeur تاع الخميره. il faut toujours percer juste un peu. ça c'est suffisant. ونغطوها ونخلوها تخمر البنات. هايليك الوغ هكذا نخليها تخمر او موان 30 مينوت. كي نعاود بعد 30 مينوت نعاود نوليكم ان شاء الله باش نديرو لا دوزيام ايتاب تاع لو فاسوناج. الوغ البنات لهنايا انا عاودت وليت ليكم باش نوريكم بلي لاباط تاعي راهي خمرت تاع لو بان. با ان رياليتي انا ما خليتهاش. ريغاردي انا ما خليتهاش تريح 30 minutes parce que كان عندي قديان je devais le ranger, donc c'est pour vous montrer. voilà راهي خمرت. نديرو شويه هاوليك لاباط تاعي نجبدها. هايليك لاباط. alors لهنايا un peu de farine à l'aide d'une farine. Regardez ce que je fais. Voilà. Je la dégaze d'être en forme rectangulaire. Qu'est-ce que je fais? Voilà. Je vais la diviser sur 4. Et maintenant le façonnage. نبدا دوكا الفاسوناج تاع لو بان. je vais faire en baguette. voilà puisque حنديرو بلا longueur. on met de la farine mais pas trop hein. on réalise notre baguette. Voilà. Et qu'est-ce que je fais? Je ferme mes bouts. Je ferme mes bouts comme ça. نسقمها مليح باش تكون الباكيت تاعنا مليحه. Je sais pas si vous voyez. Ah plutôt. Pardon. Je m'excuse. شوفوا لهنايا. Qu'est-ce que je vais faire? انا حكمت لي غران نتوما واش حبيتو. انا لهنايا حكمت نجلجلال ونحط ان بو نحطو الداخل هكذا sur la table. je sais pas mais pour moi c'est plus beau.
je fais une autre. Je sais pas si vous voyez bien. Voilà. نكمل mes baguettes. Les blattes, je les ai façonnées. Regardez. Notez comme une astuce. Qu'est-ce que je fais? Un plus mandiche, le plat total, t'as le pain. Qu'est-ce que je fais? Je fais ça. De la forme. Sur 4, je plie sur 2, on va sur 4 et je fais ça entre les baguettes. Alors je refais avec vous. Plusieurs fois. Alors je plie. Comme ça. On va sur 4. Voilà. ونحطهم في الوسط. معليش طيبوا بهم ومن بعد يعاودوا رجعوهم كيف la même chose ici. Je fais encore ça. نقطع. On fait avec les moyens du bord. Je fais ça. Je vais plier, voilà, regardez, sur 2, en bas sur 4, je mets ici. ودوكا لهنايا واش نديرهم؟ نطليهم بالبيض ونخليهم يزيدوا يخمروا باش ندخلهم. البنات لهنايا سمحوا لي، جو كروي كو سيتي قلت لكم البيض مي فينالمون نو سي دو لي. درتهم بلو لي. لهنايا جو راجوت ان بو 2 غرام دو سيزام، شويه دجاجلان. C'est trop bon. Vraiment, j'aime bien djadjlan. Les bnat, ma تنساوش بلي الدجاجلان les graines de sésame ils sont très très riches en calcium. Donc كتروا لولادكم. Voilà. انا وين نقدر نحط les graines de sésame نحطهم parce qu'il est très très riche en calcium. Donc qu'est-ce que je fais? Je prends un couteau. Je prends un couteau, c'est juste pour la décoration. Voilà. Je fais des traits. Voilà, باش تشوفوا. قولوا لي البنات هذا ماشي سهل هذا الخبز. Vous allez voir tout à l'heure. دوكا نخليه يخمر بوندون 10 مينوت، ماشي بزاف، غير 10 مينوت وندخلو داخل الفور ونوريكم الريزولتا ان شاء الله.
البنات هاوليك الخبز تاعي بعد ما خمر، دوك ندخلو ابخي 10 مينوت هاوليك، دوك ندخلو داخل الفور à 200 degrés. Il faut bien exiger 200 degrés, de préférence ventilé. إذا كفى comme ça، إذا عندكم فنتيلاتور ديروه، إذا ما عندكمش شعلوه من التحت ومن بعد عاودو شعلوه من الفوق. الوغ البنات عاود وليت ليكم لهنايا باش نقول لكم باللي فوالا راح ندير ان غراتان، وهذا الغراتان ça sera très rapide. خفتي تجي لا فيديو طويله، مي قلت طون كان يدعتو وما نعطيه لكم سيو اذا عجبكم. سي بيان. الوغ كاس كون عندنا لهنايا هنايا دي بوم دو تير فري، عندنا دو بولي حطيته في التتو، طيبته على بوال وفي التتو. عندنا لهنايا الكرومبيت، لهنايا فورتو قطعته دي بتي مورسو. عندنا معدنوس، عندنا لهنايا ان بويون دو فو، فوالا. عندنا دو فرomage râpé، عندنا de la sauce béchamel. Qu'est-ce que je fais? Alors, je prends mon moule à gratin. C'est rapide, vite fait. Voilà, je mets ça. Attends, regarde. Rapide et très bon. ما باليش اللي ما حبوش دا توكم انا ولادي ما يحبوش ياكلوا الكرومبيت. alors qu'est-ce que je fais? Je leur fais ça rapide et bien fait et bon aussi. alors je fais ça, نحطها هذه de côté. alors ça عندي le poulet haché potato، عندي لهنايا كرومبيت ما درت ني ملح ني زوج، فورته ديريكتومون، قطعته هكذا، شوفوا قطعته. نحط كلش لهنايا، جو مي جوست ان بو، نحط المعدنوس تاعي، جو مي ما صوص بيشاميل، درتها ان بو د ليكيدا، وريتكم لا ديرنيير فوا في لا كيش تاع لي زيبينار. جو مي جوست ان بو ايسي تاع لو بويون. un bouillon de veau. Voilà, c'est suffisant. شنحب هكذا لي غوسيت هكذا خفاف وبالخف ويجي مشمخ. هذا لو غراتان تاع لو شو. فوالا سي لو شو بلون هذا. Je mets le tout ici. J'espère pas que le son راهو مليح. Voilà البنات. Je rajoute juste un peu de la sauce béchamel من فوق. Voilà, je mets ici mes pommes de terre frites. Je les ai coupées en lamelles. قطعتهم هكذا. البنات rapide et bien. Un bon gratin rapide et bien. Voilà. نقدروا نقولوا اقتصادي parce que هنايا هادو. Alors, je mets juste un peu du fromage râpé. Je rajoute encore de la sauce béchamel. Je termine ça. Voilà. Pardon. alors لهنايا كملت. هلا هذا ça c'est au four البنات. allez donc نعاود نوريكم النتيجه تاع الخبز والنتيجه تاع الغراتان تاعنا qui est très rapide et facile.
البنات هاوليك الخبز بعد ما خرجتو، هاوليك شوفوا في العلاج. الو لهنايا جو ليف سي شو دقيقة برك يبرد. شوفوا البنات مازالو سخون، ما شوفوا نخليه يبرد ونقطعوه قدامكم. هاوليك البنات لهنايا شوفوا كيفاش يخرج. فوالا شوفوا جاسبر راكم تسمعوه. شوفوا الانتيريور كيفاش يكون. فوالا جاسبر يعجبكم هذا الخبز. نشوفوا الشكل تاعو كيفاش خرج لي. نتوما الشكل ديروه واش تحبوا. داكور البنات. je vais vous montrer تانيك لو غراتان تاعي. حنخرجو tout de suite من لو فور. البنات هاوليك لو فور تاعي، بلوتو لو غراتان تاعي اللي دخلته داخل الفور. 5 دقائق درتو معاكم، راهو يسخن، راهو يغلي. مي باغ كونطخ نزيد له رشه تاع ملح. فوالا اي بان جاسبر عجبتكم هذه لا فيديو. ان شاء الله ديروا لي جيم اي اوسي ان شاء الله تسيو مي روسيت. و الى اللقاء مع فيديو جديد ان شاء الله مع لي ديليس دو شهرزاد. au revoir.